ሻሎም ሻሎም ቤተሰብ አምላኽ ሰላም አምላኽ ምሳኹም እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ካብ ጸጋን ሓቀን ሚኒስትሪ ዝላኽ ተኸታታሊ ትምህርቲ እዩ ካብ ዝሓለፈ ካልኣይ ክፋል ሪና ነርና ሎማዓንቲ ድማ ሳልሳይ ክፋል እዩ ነየናይ ኢኻ ተኣምን ዝብል ሓሳብ ኢና ንርኢ ዘለና ማለት እቲ ትሰምዖ እቲ ትሪኦ ትብዝርያኻ ዘሎ ዲኻ ተኣምን ወይስ ነቲ ቃል ሓቂ ወይ ከዓ ነቲ ቃል ኣምላኽ ዝበሎ ኢኻ ተኣምን ኣብ ዝብል ሓሳብ ኢና ንርኢ ዘለና ሎማዓንቲ ሳልሳይ ክፋል እዩ ትጥቀሙ ከም ዘለኹም ርግፀኛ ስለምንታይ ንእግዚአብሔር ቃል ህያው መስለጢ ስለዝኾነ ስለዚ ሎማዓንቲ ድማኒ መንፈስ ቅዱስ ክረዳናይ ብዝበለፀ ድማ ክርኤና ኣነ ርግፀኛ ሰብ ካብ ብዙሕ ነገር ናፃ ከም ዝወፅእ ብዙሕ ነገር ሓራ ከም ዝወፅእ ካብ ብዙሕ ነገር ድማኒ መፍታሕ ከም ዝኸውን ፈውሲ ከም ዝኸውን ምዝናን ከም ዝኸውን ምትብባዕ ከም ዝኸውን ምጽንናዕ ከም ዝኸውን ርግፀኛ ስለምንታይ ንእግዚአብሔር ቃል መስለጢ ስለዝኾነ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሰብ ድማ ንሓደ ነገር ናቲ ሓቂ ክፈልጥ ከሎ ብኡ መጠን ድማ ነፍሱ ሓራ እንዳወፀት ናፃ እንዳወፀት ስለትኸይድ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ እዩ ኣብ ዝሓለፈ ካብ ሪና ዝነበርና ካብ ናይ አብርሃም ሪና ነርና አብርሃም እንታይ ኣሚኑ ካብ ዝብሪና ነርና ሎማዓንቲ ድማ ክሪና ካብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 27 ማለት እዩ 28 ዘሎ ሓሳብ ክሪና ኣብዚ ድማ እንሪኦ ሎማዓንቲ ብዛዕባ ናይ ጳውሎስ በእስሪ ቤት ምስትዮም ብዙሓት ከባቢ 276 ዝኣክሉ ምስ ጳውሎስ ማለት እዩ እንዳኸዱ ከለው ዘጋጠሞም ንፋስ ነይሩ እቲ ኮሊዶን ሓያል ንፋስ ነይሩ ከባቢ 14 መዓልቲ መግቢ ከይበልዑ ብክንደይ ጭንቀትን ብክንደይ ተስፋ መቁራፅን ይኸዱ ነይሮም ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣብዚ ግን ሓደ ነገር እንመሃሮ ድማ ስለዘለ እዩ ጳውሎስ ነቲ ዝሪኦ ዘሎ ነቲ ዝሰምዖ ዘሎ ዲ ወይስ ነቲ ተባሃሎ ቃል እዩ ኣሚኑ ነቲ ሪያሊቲ ዲ ወይስ ነቲ ትሩዝ ሪኦሞ እቲ ሪያሊቲ ዝበልናዮ ካብቲ ዝሓለፈ ዝላወጥ እዩ ጊዜያዊ ኢልና እቲ ሪያሊቲ ወይ ከዓ እቲ ዝረአ እቲ ዝስማዕ ግን ንስግን በቲ ሓቂ ወይ ከዓ በቲ ትሩዝ በቲ ቃል ኣምላኽ ዝብሎ ከም ዝሰዓር ከም ዝውሓጥ ከም ዝቕየር ሪና ነርና ግን ጳውሎስ ከብዚ እንታይ እዩ ኣሚኑ ካብ ዝብል ኣይነ ይኽትውፅኢት ሕጂ ሓደ ነገር እዩ ሎሚ ክርድኦ ዘለኻ እንታይ መሲልኩም ድሕሪና እቲ ሪያሊቲ ንብሎ ወይ እቲ ዝስማዕ እቲ ዝርኢ ፀገምካ እዩ ዝነግረካ እቲ ሽግር እዩ ዝነግረካ እቲ ዘጋጥም ዘሎ ዝነግረካ ኣይሕስን እኳ ንሱ እዩ ዝነግረካ ግን እቲ ትሩዝ ንብሎ ወይ ቃል ኣምላኽ ግን እንብሎ ግን ነየነይ ዝነግረካ ተልና ነቲ መወዳእታኻ ነቲ ኣብ ሂወትካ ዝኸውን ነገር መወዳእታኻ እዩ ዝነግረካ ስለዚ ንሕና ድማ ክንኣምኖ ዘለና ነየነይና ንብ ዘለና ነቲ መወዳእታ ነቲ ስልጣን ዘለዎ ቃል ሪኢኹም ነቲ ኣምላኽ ዝተጋህሉ ኣብ ሂወትና ዝፍፀም ወይ ከዓ ናይ ሂወትና መወዳእታ ዝኾነ ንዕኡ ኢና ክንኣምን ዘለና ንዕኡ ክንኣምን ከለና እዩ ነገራት እንታይ ዝገብር ዝቕየር ነገራት ዝሰዓር ነገራት ዝፍወስ ነገራት ዝጥዕሲ ነየነ ክንኣምን ከለና እዩ ነቲ ቃል ኣምላኽ ዝብሎ ክንኣምን ከለና እዩ ማለት ኢየሱስ ጎይታ እዩ እስከብዚ ክሪና ከም መጀመርያ ካብ 21 ከንብበ ግብረ ሐዋርያት 27 ካብ ቁፅሪ 21 ብዘይ መግቢ ብዙሕ መዓልቲ ምስ ገበሩ ድማ ጳውሎስ ኣብ ማእከሎም ደው ኢሉ በሎም ኣቱም ሰብ እቲ ካብ ቀርጤስ ከይነቐልኩም ሰሚዕኩምኒ እንተትኾኑስ ግዲ እዚ ፀበባን ጉድኣትን እዚ ኣይምረኸበኩምን ነይሩ ሕጂ ድማ እዛ መርከብ ዳእምበር ካባኻትኩም ሓንቲ ነፍሲ እኳ ኣይትጠፍእን እያ እሞ ክትሓዱ እልምነኩም ኣለኹ በዛ ለይቲ እዚኣ እቲ መልኣኽ ናይቲ ኣነ ዝናቱን ዘገልግሎ ኣምላኸይን ኣብ ጥቓይ ደው ኢሉ ጳውሎስ ኣብ ቅድሚ ቄሳር ደው ክትብል ኢኻ እነሆ ነቶም ምሳኻ ዝሳገሩ ኩላቶምን ኣምላኽ ይብካሎ ኣይትፍራህ በለኒ ኣቱም ሰብ ረይዎ ሕጂ ኣቱም ሰብ ኣነ ከዓ ከምቲ ንሱ ዝነገረኒ ከም ዝኸውን ኣምላኽ ኣምነ እሞ ስለዚ ኣጀኹም ኢሎም ርአይዎ ሕጂ ኣይነ ዝኣምን ዝብሎ ዘሎ እቲ ንፋስ እኳኒ ዝጋ ይበለን ጠጠው እኳ ይበለን እቲ ማዕበል እኳ ጠጠው አይበለን ለውጥ ዝበሃል እኳ የለን ግን ጳውሎስ ነየነ ዝኣምኖ ዘሎ እንድሕር ኢልና ርአይዎ ኣነ ግን ኢሉ ነቲ ኣምላኽ ዝበለኒ በቃ ከምቲ ንሱ ዝነገረኒ እቲ ኣምላኽ መልኣኹ ልኢኹ እኳ ዝተዛረበኒ እሱ ጥራሕ ኣይኮነን ድማ ንኳኒ ኣብ ቅድሚ ቄሳርሲ ደው ክትብል ኢኻ ዝበለኒ ኢሉ ስለዚ ሕጂ ኢሉ ወላ መርከብ ይሰበር ወላ እቲ ካፕተን ወላ ኣይሃሉ ወላ እቲ መራሒ ኣይሃሉ ወላ ነገራት ይናወፅ
ولا بملو أخرانات يعفروا بزح معبلات ولا يمسع أنا زأمنو جن اتزنجرني ريو اتمل أولي يكون زنجرني إيش راح يكونن أبجبر هوارات ولا معرف إسران سلسل وجرع عسرت حدد ما انتايلو ولا حواتي اسكن راي بتقال قويتها بتاد حري أزلا ليتي باولوس كنت أبي رسالم بزعبي زمسكر كايو كمون أبرومي كتمسكر اللي يجب كايو أمه أجها إلو أبكربيو دو بلا إلو ريو يهم رو بروخات كمتي أمير سالم زمسكر كاليسي أبروما دما كتمسكر اللي خاسي إلو والله حجي دما ملأخو لي خدوما انتا إلو بكا أبقدمد كأساسي دو كتب لي خا حجي تايزلو زلو مالتني دحرينا ريو حجي أيني أمن زلو دحرينا نتي قال أملاخ زتزاربو نتي برأي تزاربو ريو نتي دما ملأخو لي إخو زتزاربو نعو إيزا أمن زلو أروماي حجي أيبلن حجي النفاس باتيو اسم عبل دما برتعيو يورا كل يدوني اتبرتعيو اتحيال نفاسي أبزك انترفينا أبزك انترفئينا أي بلن بتزموتو معبل بتزموتو نفاس تسفى زغرتقوا كوهبتي ورحي صحي كم زيريكو أسرت 4 معلتي بزح عينة تسلمات بزح عينة تشالنج مالتي قل الستايلو نو ازي كونن زخون أبي هوتايلو ازي كونن دما أباي ترح زي كونسي أباخاتكم وكا ازي كونن زفتسم ازي كونن زخون أين دا أتعملك زنجرني نسو كم زخون أبي وتي نسي أنا زأمن إسكان نتجمع تقال أتم سب إلو أمريم نتيم كنت تميتين سبعان حموش السبات أما كلهم لوكاس الله تصحفي قبر هوارة أنا كم تنسو زنجرني كم زخون نعملك آمنو يمو سلازي أجهم إلو نساتهم زأمنو نتي رياليتيو نتي زرايو نتي سماعيو نتي زيجبت النجار نعيم زأمنو نسجن أتي تروز زأمن ريهم قدامنا نقال أملاخ الزهد نتي أملاخ زو تزاربو زأمن سبقن نخالوتو كان متسننا عن نمبرتا عن كوينو أجهم إلو سلازي حوي إلو ما أنتي حفتي نيني أخا تأمن نتي زقات مكازلو نفاس ديو نتي زقات مكازلو معبل دي نتي زرق نتي أبكي أخا بك أودي حجي تسفات أبيج إيو زبل نقا نعولي خا تأمن نعوي كون كان كتأمن زلك أولش تأيز بزلو نتي قال أملاخ زبلو نتي ملأخ مجيش تزاربو نتي أملاخ برأي مجيو زتزاربو نعوي زأمن لو مدوما نعخا قال أملاخ شيء انتا إزبلكا أنت قال أملاخ زبلو نقركو أبيوتك خمج تخيلي إذا نقرزي زغير جن إذا نقرزي زلوت جن إذا نقرزي زسعر جن كابخا زقل جن معشي دحريلا نتي أملاخ زبلو تاخد قبر خلا خايو كنت أملو خلا خا نسيو أبي وتي زفتسم نسيو أبيتي زفتسم نسيو أب قلقلتي زخون نسيو أبدك أي زخون نسيو أمت أي زخون إلكا كنت أملو خلا خا مالت يغير نقرات سلازي لو ما عنتك نقرك أنا اتتريو زلخا اتتسمعك زلو الشي كون انت ناتكا موداتا الشي كون انت أملاخ ريلكا زلو الشي كون انت ناتكا ديستني ناتكا موداتا اتي نايكزابير قال زبلي نسخا كاب زيت أف زري زبلو قال أي تفني خا اتي بهوت كتنبريخا قبري كتزنتي خا زبلكا نسيو أب هوتكا زفتسم السخا معزا كريستوس خا صدقي أملاخي خا نايزا عالم زيا نزيا بسلام زبزا أكيد عالم زالا نسخا برهاني خا زبلكا نبزحات نبرخت كتكوني خا زبلكا أملاخ السيو ناتكا موداتا إيسوس كريستوس قويتاي كم يلو شو عند حرينا تاريخ أتناني إيوه انجرا قريسو أمسكينو كواني نكزابير أمسكينس تاقبر كلنا ريم نتهزبي كبل عن كله خراغو عن كله لك كم تزعمونا دما مركب تسيرا تسبابيرا ايوه كابتن يلن تزورا يلن كلاتهم حدا سب كيطفى كم تأملاخ زبنو أبيوتهم كون كلنا دي حدا سب كيطفى كل 276 سب نفتا دست مليت أتبخال أتيا هاليلويا نفتيا دست مليت أتبال حجز الله ليبيا أتبال أبا أتيا أودو ما نرعيو
بيتغال أو دماريو اتكال أي دماريو اتكال أي دم فتناريو ات أي تسكرنها اتنا إجزابير قالسي أبيوت كان خي فتسام أبيوت كان خي كون أبيوت كان خي قلج زلة تشالنجي اندقنا دمان رايو مش دحنا خا أتادسيت مليته كم تبال فلتنا قبر هارات إسران شمونتن كم حدا جميرا ببالو مش دحنا خا أتادسيت مليته كم تبال فلتنا أتوم دك عد دما أزيم دنقوش لنا زنابي زنب سلا زنبرن سلا تقرن دما حاو عندي دوم نخلاتنا تقبلنا أولس قدا بزوحك أشام أكيبو ناب حاو خطو كله ثمنن بمخنيات اترسني وجيو أبيدو نوخيسو تلتل بلا أتوم دك عدخا تعراويت أبيدو تلتل إلو مسرعيو نحد حدوم ازي سب أي زبرقز قتال نفسيو كاب بحرو كو أنت دحنس اتي حنز فد عملاق بيوت كنبر أحدقون توهالو نشغنا نتي أراويت ناب حاوي تسق أبولا قلون أي قدون نساتهم كحبت ويس حج مويتو كودغي إلهم يصبيو نبرو نوح مستتصبيو أموها كم زي قدو مسرعيها أزيس عملاق إلهم قالهم لوتيلو هاليلويا أبزو غاريو اندقنا كتم عمل وجيو ريو اندقنا حج دما مالتي ما يهرم سلزنبره قرقر سلزنبره أمساوي لحاون دا سحانو خلو دما اتمري سلزرسنه مزيو نخيسو مالت يسوس قويتاي اتيوم رياليتي زعمنو اتي زخون زلو نقر زعمنو بقى حجز سبزي ريو ولا خبز بحري ولا خبز معبل زي انت ملتاسي حجيكن تاغبري بقى حبيطو موت يغدقي يبلو نيرو تحكم السي مالتي مندلاي تمني مالتي تناي سارا تمني مالتي اندا تصبي خلو جنسو قال الله السجن اغزابير زوله ነገር አለው مش حقيكم يلو بير قلتاي زبل حواتي ايوه املاك سيلو كيحسو سب ايكونن كيطعس دمازي ود سب ايكونن نسوس زبلس ايغبرندو اتزاربوس ايفصمندو الى ማለት ريوا كيطعس كيحسو سب ايكونن سبكوا تزاريبو ريو وي عقم حجر خل وي كشجر خل وي كنصقم يخل مالتي ازغن املاخي له مالتي ات تزاريبو زلسي املاخي نمغرو بزي فلطت كصلمو تزخل ነገር የለን نقالو نخي تبالو خفك نخفصن نخي غبرسي نعوسي زعانا قفو حيلي وي كسلطان የለን مالتي نتي املاخ تزاربو اويوت كان خي فصم لا تتصبيو خلو تيوم بزره بسمع زامنو السجن قال زلو ويو اب قدمي قيصر دو كتبل يخا ريمو روما كتاتيخا كمتي اب يرسالم اب روما دما كتمسكرل يخا زبل قال الله سلازم السوز امن ينيتلنا نزي قال زي زعم سلازي تخون كلنا نري صقابو لا يبل مالت يسوع كريستوس غويتاي هذا ነገር የለም ማለት ከነገረካ ጸጋብሎ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ህይወትካ ንኸይፈጸም ናይ እግዚአብሔር ቃል ድማ ማለት ኣብ ህይወትካ ንኸይግለጽ ኣይትሰግረን ኢኻ ኣይትጥሕስን ኢኻ ዝብል ንዓኻ ዝሕዘካ ንዓኻ ዝቃወመካ ኣብ ቅድሚኻ ደው ዝብል ጸግ ተብሎለካ ማለት ጸግ ቢሎ ኣይሰበደን ኣይፈርሐን ሮማ ሕጃ ከመውት ይበላል ኖ እዚ ከውንን ይዘሐሰት ይሉ ማለት አው خلو ይጸጋ ቢሎ ስለዚህ እጂ መርዛም ነገር ንዓኻ ዘተርፍ ረይዋ ኣብ ህይወትካ ንኸይ ከውን ንኸይ ፍጸም ዝገበ ሓደታ ይተልና ነቲ ኣምላኽ ዝበለካ ከተኣምኖ ኮለኻ ይብሩኽ ሓወይ ብርኽ ተሓፍተይ ስለዚህ በዚ ነገር እዚ ናታ ንገብር ዘለና ማለት እዩ ንሕና ክንኣምኖ ዘለና እንሪዮ እንሰምዖ ኣይኮነን ሰይጣን ዝብሎ ኣይኮነን ኮነታት ዝብሎ ኣይኮነን ሰብ ዝብሎ ኣይኮነን ሃይዎ ሰነፍ ሰባት ዝብሎ ኣይኮነን ሓኪም ዝብሎ ኣይኮነን ንሕና ንኣምኖ ነቲ ናይ እግዚአብሔር ቃል ዝበሎ እዩ በቃ ነቲ ናይ እግዚአብሔር ቃል ዝበሎ እዩ ንስኻ ጨው ምድሪ ኢኻ ተልካ ንስኻ ጨው ምድሪ ኢኻ ንስኻ ብስምብራት ቁስሉ ተፈዊስካ ተልካ ብስምብራት ቁስሉ ተፈዊስካ ኢኻ ንዓኻ ማንም ከዓጾ ዘይክእል ክፉት ደገ ሂበካ ኣለኹ ተልካ ናትካ ክፉት ደገ ማለት እዩ ኣምላኽ ስኻ እንድሕር ተቀቢልካ ኣብ ኩሉ ነገር ስኻ ቅቡል ኢኻ ኣብ ህይወት ክትገዝእ እዚ ምድሪ ዝለቀቃ ካተልካ ኣብ እዚ ምድሪ እዚ ክትገዝእ ዝተፈጠርካ ፍጡር ኢኻ ስኻ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ
ዘይትተሓዝ ፍጥረት ማለት እዩ እዚ ግን መዓዝ ብሂወትካ ማኒፌስት ዝኸውን ኢልና ነቲ ኣምላኽ ዝበሎ ክትኣምን ከለኻ ማለት እዩ ኣብዚ ጉዕዞ ክርስትና ክትከይድ ከለኻ ክትወፅእ ከለኻ ክትኣቱ ከለኻ ኣብ ዝተፈላለየ ይኹን ዝተፈላለየ ንዓኻ ናብቲ ዝተራእየልካ ዘሎ ብኣምላኽ አይዎ ናብቲ ኣምላኽ ሪኢልካ ዘሎ ናብቲ ኣብ ብሂወትካ ድማ ክፍፀም ደልይዎ ዘሎ ንከይፍፀም ዝዓናቅፍ ዝነክስ ከውድቕ ዝደሊ ክኾንን ዝደሊ ከፀልም ዝደሊ ድሕሪት ክገብረካ ዝደሊ ብዙሕ እዩ ግን ነዚ ነገር እዚ ፀግካ ክተብሎ ዘለካ እስኻ ክትኣምኖ ዝግበአካ ነቲ ኣምላኽ ዝበሎ ነቲ ኣብ መስቀል ዝተፈፀመ ስራሕ ክርስቶስ ኢየሱስ ንምድሓንካ ንምዕዋትካ ውልድ ምዃንካ ንምውራስካ ገዛኢ ንምዃንካ ዝተፈፀመ ናይ ክርስቶስ ኢየሱስ ስራሕ ንሱ ክትኣምን ክትክእል ኣለካ እስኻ ሕጂ ኣቲኻዮ ዘለኻ ዓለም ረይዎ ናይ ኣሸነፍቲ ናይ ሰዓርቲ ዓለም ምዃኑ እዚና ክንኣምን ዘለና ኩሉ ነገር ምሰናይካ ምዃኑ ምሽሉ ኣምላኽ ስነቶም ዘፍቅሮ ከም ምኽሩ ድማ ዝተፀውዑ እኳ እዩ ዝብል ኩሉ ነገር ተታሓይዙ ንሰናይ ነገር ምዃኑስ ንፈልጥ ኢና እኳ ኢሉ ሕጂ ብዝሓለፍካ ሕለፍ ንሰናይ ነገር ምዃኑ ፍልጥን ክትኣምንን ኣለካ ነዚኻ ክትኣምን ዘለካ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እዚ ኸውን ከሎ እቲ ዝረአየካ ትስምዓካ ዘሎ ከም ዘይነበረ እዩ ዝኸውን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ንስኻትኩም ብሩኻት ኢኹም ሻሎም